چی ندار؟ به این غذا نداره، بیا بریم بگیریم. برنج میخواد؟ چی میگه؟ من که به تو غذا دادم که نه، دوستش آورده. الان به اونم میدم. صحبت کاپلی اومدین؟ بیا نمس برو. به خودش هم بده یکی دیگه. نگاه کن خودت هم بگیر. بیا من جایزه. بیا نه، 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 نه،